بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ گوستگیں روچ ءَ وائس فار مسنگ پرسن ءِ کیمپ ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ ماما قدیر بلوچ لائن ءِ سرا موجود ایں، جو کہ وائس چیئرمین مسنگ پرسن ءِ جو کیمپ ءِ اودا جو کمیٹی آئی ءِ جو استی آ وائس چیئرمین ہمے استی۔ السلام علیکم ماما قدیر۔ وعلیکم السلام۔ واجہ شما سردار اختر مینگل ءِ اے تر ءُ تاب ءَ یا اے جو کمیشن ءِ، ایشی ءَ گوست ءِ جو جوڑ بوتگیں کمیشن ءَ چہ مختلف چیز سمجھی اور شمارا فرق کچھ محسوس بیگ ءَ یا شمارا کچھ مثبت پہلو نظر آیگ ءَ؟ چیا کہ گوست ءَ بھی ما دیستگ کہ بازیں کمیشن جوڑ بوتگ ءُ بازیں تر ءُ تاب ہم کنگ بوتگ ءُ کیمپ ءَ حاضری ہم دئیگ بوتگ، بلے اے حاضری ءَ یا گوست ءِ حاضری ءَ شما چے سمجھے، کچھ مختلف استے؟ واجہ، ما گپ ایش انت کہ آ کمیشن، اے کمیشن آنی توکا باز فرق انت۔ آ کمیشن کہ ہستے تو 8، 10، 20 کمیشن جوڑ بوتگاں، لیکن کسی رپورٹ منظر عام ءَ نیاتکا، نہ آئیگا انت، نہ کسے گوں گپ کنگا انت۔ اختر مینگل جانی کمیشن کہ جوڑ بوتا، آئی سپریم کورٹ، ہائی کورٹ ءِ سرا جوڑ بوتا۔ اور انشاءاللہ پدا اے اولی کمیشن اختر جانی کہ کیمپ ءَ آتا اور تمام لواحقین، 200 مردمے لواحقین ادا لوٹائینتا، گپ کتا، ہر یکے فرداً فرداً وت حال کتا، آرا موقع دات گپ کنگے، شما وتی گپاں وت بکنیں تاکہ کسے مہ بی۔ تو اے کمیشن ءَ و آ کمیشن مزنیں فرقے است۔ اے کمیشن انتہائی فعال، غیر فعال کمیشن نے، اے فعال کمیشن ایں۔ اور امید است کہ کمیشن آنی سرا امید نیست، لیکن اختر جانی سرا ہمارا امید است۔ انشاءاللہ تعالی اے وتی نیمگا کوشش، زیادہ سے زیادہ کوشش کاں کہ لاپتہ افرادانی مسئلہ حل بہ بی۔ انچو کہ زی ہمے کمیشن کہ آت ادا گپ بو، دوشی اللہ ءِ مہربانی ءَ چار مردم اے ہما وقت ءَ یلہ بوتا کہ ہما خارانی مردم اتاں، دو، سئے براس برتتاں، سئے توکا دو براس منظر عام ءَ اتاں اور یکے انگت ءَ بندے، کوشش بوگا انت کہ انشاءاللہ آ یلہ بی اور باقی دو دگہ مردم خاران۔ جی، خاران ءَ جو دو برات یلہ کنگ بوتگاں، آ اختر جان ءِ آہگ ءِ سبب ءَ جو استے آئی ءِ آسر ءَ اے رزلٹ، نتائج دیما پیداکاں کہ اختر جان مینگل ادا اتکا اور اودا چہ دو مردم بازیاب کنگ بوتگاں۔ بلکہ دو نہ، چار، دو براتاں، دو دگراں۔ چار مردم یلہ، دوشی یلہ بوتاں۔ اے ہم اے یک پیش رفتے، اے ہمیں کمیشن ءِ یک شریں پیش رفتے۔ تو ما گوشاں امید استے کہ انشاءاللہ تعالی دگہ ہم بی۔ اللہ خیر کاں، ہمارا امید استے اے کمیشن تو وتی کارا دیما باز بار۔ ٹھیک ہے، ماما قدیر، انچو کہ شما گوشگے سپریم کورٹ ءِ چیردستی ءَ بنتا اور شی رپورٹ جو اسے جم کنگ بیتے کمیشن ءِ نیمگا چی سپریم کورٹ ءَ یا ہائی کورٹ ءَ، گڑا شمارا ہمگرنچ کنگ ءِ کوئی گپ کنگ بوتا یا سردار صاحب ءَ شمارا چی باور دلائینتا یا شمارا ہمگرنچ کنگ بی، شمے کرا چی اپڈیٹڈ لسٹ زورگ بی، شمے ادا چی رول بیتے؟ نہ، نہ، اے ہما انو ہم نشتگاں ادا باز مردم، ایشانی فارم ما فل کنگا ایں۔ ہمے فارم ہم است، ایشانی فارم ہم است۔ اے فارم ہم ما فل کناں، 25 تاریخ ءَ کہ است، ہائی کورٹ اسلام آباد ءَ ایشاں آوان پیش کنگی اور اے ڈیسائیڈ کنگی آوان کہ اس کا مردم لاپتہ ہاں اور ایشاں بروک کئے ہاں۔ اے ہم ڈیسائیڈ کنگی ایشاں اور ہمارا گوشتاں کہ ساری ءَ اے کس نہ منتا کہ اما نہ برتگاں، ہر کس کہ برتا، لیکن آ نہ منتا کہ اما نہ برتگاں۔ نوں لواحقین کہ وتی گپاں وت جتاں کہ مئے مردماں فلان ایجنسی برتا۔ تو لہذا ہمے وجہ ءَ اے ڈیسائیڈ ہم بو کہ لاپتہ افرادانی بروکے کئے آں۔ تو ہمے وجہ ءَ کہ ما پر امید آں، انشاءاللہ تعالی اے کیس باز دیما رو اور لاپتہ افرادانی حد ءَ تک مسئلہ حل بی۔ قدیر، یک اے تاثری بھی دئیگ بیتی نا کہ جو مسنگ پرسنز آں، ایشان چی لانتی مردم ہمائیں جو وت گار بیتگاں۔ گڑا ایشی چون ڈیسائیڈ کنگ بی کہ وت کئے گار بیتگاں یا کئے ایجنسیانی نیمگا چی چست کنگ بوتگاں؟ گڑا اے چی پیم طے کنگ بی؟ جن اے گپا آ گوشاں، ہما بروکے گوشاں، ایجنسی خفیہ ادارہ والا گوشاں کہ آ وت شتگاں، لیکن ہمے کرا کہ ہر کجا لسٹ ہستے یا انو ہم ادا نشتگاں، فارم ہم ما فل کنگا ایں، تو آوان ہما جست کرگا ایں، ایشاں ایجنسی برتا، ایشانی گواہ موجود ایں، ایشانی خفیہ ادارہ والا برتگا، یعنی سی ٹی ڈی ایں، I S I ایں، ایم آئی ایں، ایف سی ایں، اے نامینیٹ کتگاں لواحقین۔ تو ہما ہمے وجہ ہر کسا جست کناں، گڑا ایشانی فارم فل کناں۔ ہر کس کہ وتی نیمگا وت شتا، آوانی نہ مذہبی تنظیمانی ہما فارم پر کناں، نہ لسانی تنظیمانی ہما فارم پر کناں۔ ہر کس کہ سیاسی مردماں، ورکراں یا بے گناہ مردماں برتگاں، ما ہمیشانی فارم پر کنگا ایں اور اختر جانا دئیگا۔ باقی آ چیزے بگوشی کہ آ تو ہما منتگاں کہ ہمے گون نیست۔ نی جبکہ کمیشن کہ اے اڈ داتگ انت، ظاہر ہے کہ ہمیشانی گون سپریم کورٹ ءَ ہم معلوم ہے، کورٹ ءَ ہم معلوم ہے، اور ہمیں سپریم کورٹ ءَ ہم پیش بوتا، ہائی کورٹ ءَ ہم پیشی بوتا، کمیشنانی نام نیادے کمیشنانی گوں ہمیں پیشی بوتا، لیکن اے اختر جانی کمیشن اے اچاون باز علیحدہ کمیشن ہے۔ باز باز منتوار۔ بلوچ، چیئرمین وائس فار مسنگ پرسن، جو اسے مئے گوما گپ و تران کنگ بوتا، آ گوشی کہ باز مختلف اے کمیشن اور سردار اختر جان مینگل ءِ سروکی ءَ جو اے رپورٹ پیش کنگ بی، آئی ءَ چہ باز پر امید آ اور آ سمجھی کہ جو گوست ءَ ہمچو بھی کمیشن جوڑ کنگ بوتگا، آئی ءَ چہ باز مختلف اے کیس مئے جو استے پراپرلی ایر کنگ بیتے، ہما جو حقائق آ ہماہی دیما ایر کنگ، چیا کہ اے یک خود مختار کمیشن اے، ایشی سرا کسی دباؤ نہ بیتے۔ آ باز جو استے مثبت آئی خیالات بوتگا کہ انوگے جو اے کمیشن بیتے، اے مسنگ پرسنانی جیڑہ ءَ جو استے گیش و گیوار کنگا کامیاب بی۔